ئەسسالامۇئەلەيكۇم، جۇرت. مەن 1922-يىلى كىچىك چىغان يېزىسىدا تۇغۇلۇپ ئۆستۈم. مېنىڭ دادام، مېنىڭ بوۋام مەمتىلى مۇشۇ جايدا تۇغۇلۇپ ئۆسكەن. دادام مەمتىلى ئوغلى ھاكىم. ھاكىم قىزىمەن. ئاپام زوراخان ئاپام، ئۇ خىتايدا تۇغۇلغان. 22-يىلى ئاپام مۇشۇ سويۇزغا چىققان ئاپام. شۇنىڭدىن بېرى قاراپ، كىچىك چىغان يېزىسىدا مەن 46-يېزىسىدا تۇغۇلۇپ ئۆسۈپ، 40-يىلى مېنى كالىنىن يېزىسىغا تۇرمۇشقا چىقاردى. ئۇ يەردە بىر يىلچە يۈردۈم، يولدىشىمنى سوقۇشقا ئېلىپ كەتتى. ئۇنىڭدىن پاخورونسى كەلگەندىن كېيىن يەنىمۇ مەن شۇ يەردە 8 يىل شۇ يەردە كالىنىندا ئىشلىدىم. سەۋەب، مېنىڭ يولدىشىم تىراكتورىستكە، بۇرۇنقى تىراكتورلارنى، خىتىزى تىراكتورلارنى ھايدىغان. شۇ خىتىزى تىراكتورلارنى ھايدىغان ئۈچۈن مېنى ۋايانكامغا چاقىرىۋېلىپ، سېنىڭ يولدىشىڭ تىراكتورىستكە ھەم برىگادىركە، سەن مۇشۇ ئۆزەڭ قاتارلىق ھەم كومسومولكەنسەن. كومسومولنىڭ ھازىر قانداق ۋاقتىنى ياخشى بىلىسەن. شۇنىڭ ئۈچۈن ساڭا بىز مەجبۇر قىلىمىز، شۇ تىراكتورنىڭ ئوقۇشىنى سەنمۇ ئوقۇيسەن دەپ. شۇنىڭ بىلەن بىز 41-يىلى ئاۋغۇستنىڭ 10-ىدا رايونلۇق ئېمتېستا يالغۇز مەن ئەمەس، 56 ياش ئاياللارنى مەجبۇر قىلىپ تىراكتورنىڭ ئوقۇشىنى ئوقۇدۇق. شۇنىڭدىن كېيىن ئاۋغۇستنىڭ 10-ىدا ئوقۇپ، ئاۋغۇست، سېنتەبىر، ئۆكتەبىرنىڭكى 10-ىدا چىقتۇق. قەدىمكىدەك بىر خىتىزى بىلەن ئۇنىۋېرسالنى بېلاروسىيەدىن چىققان، سوۋېت ھۆكۈمىتى بېلاروس باشاققا ئەۋەتكەن شۇ تىراكتورنى ھايداپ ئۆگەندۇق. 3 يىل تىراكتوردا ھايدىدىم. كومسومول قىزلارنى ئۆز مەجبۇر قىلىپ ئۆزۈمنىڭ قاتارىغا ئالدىم. سېكرېتار كومسومول بولدۇم كالىنىندا. شۇنىڭدىن كېيىن 46-يىلى، 45-يىلى مۇشۇ بىزنىڭ رايون بويىچە كېزىك ئېغىر ئاغرىقلار پەيدا بولدى. سېميارىم پۈتۈن مۇشۇ كىچىك چىغاندىكى سەككىز، مېنىڭ بىلەن ئالتە بالا، دادام، ئاپام. بۇ دادام كېيىنكى دادىمىز. كېيىنكى دادىمىز بولغاندا 35-يىلدىن باشلاپ. بۇنىڭدىن تۇغۇلغان بالىلاردىن ھازىر ئۆلۈپ، بىز سەككىز، ئالتە بالىدۇق. ئۆلۈپ، ئۆلۈپ، ھازىر بىر تال قېرىندىشىم قالدى. بىر مەن قالدىم. مېنىڭ ئالدىمدىن ئاشۇ، شۇ يىللىرى ئىشلەپ يۈرۈپ، كالىنىندىن رۇخسەت سوراپ، ئۆزۈمنىڭ يۇرتۇمغا، ئاتا-ئانامنىڭ ئېغىر ئاغرىق بولغانلىقتىن قايتىپ، مۇشۇ ئۆزۈم يۇرتۇمغا قايتىپ كەلدىم. ئۆز يۇرتۇمغا كېلىپ، باياققى 47-يىلدىن باشلاپ كولخوزنىڭكى شۇ تىراكتورلار قالدى. چېتىدىن سوقۇشتىن قايتقانلار تىراكتورلارغا ئىگە بولۇپ قالدى. شۇنىڭدىن كېيىن بىز كولخوزنىڭ مۇشۇ 40 لېت كولخوزنىڭكى تىراكتورىستى، سۇچىسى بولۇپ چىقتىم. سۇچى بولغاندا مەن ئۆز بېشىمغا 4 يىل زۋېنوۋوي بولدۇم. 46-يىلدىن 47، 48، 50-يىلغىچە. 50-يىلى بىزنىڭ كولخوز يىلدىن يىلغا سوقۇش ۋاقتىدا شۇنچىلىك ئېغىرلىقىنى بارلىق خەلقنىڭ بېشىدىن ئۆتتى. ئۇ ھېچكىم ئۇنتۇلمايدىغان ئىش. ئۇ كۈن ھېچقاچان دۈشمىنىگە كۆرسەتمىسۇن ئانداق سوقۇشلارنى. نۇرغۇن خەلقىمىز مۇشۇ كىچىك چىغاندىكى قانچىلىك 56، ھېسابىمدا بويىچە سوقۇشۇپ كەتكەنلەرنىڭ 20 پىروتسېنتى ئاران كەلدى. قالغانلارنىڭ ھەممىسى ئۆلۈپ كەتتى شۇ ياقتا. ئاشۇ 20 پىروتسېنت بالىلارنىڭ ئىچىدە مەن شۇلار بىلەن بىللە مۇشۇ كىچىك چېغىمدا بىر مەكتەپتە ئوقۇغان، ھەم قېرىنداشتەك، ھەم بىر دوستتەك بولۇپ تۇرغان ئاياللار بولسىمۇ ئۆلۈپ كەتتى. مانا شۇلارنىڭ بارلىقىنىڭ ئارىسىدا يۇرتنىڭ ئەڭ چوڭى يۇرتداش، ئاتاڭ ئۆلسە ئۆلسۇن، ئاتا-ئاناڭ كۆرگەن ئۆلمىسۇن دېگەندەك، بىيىلقى يىللىقتا مەن مۇشۇ كىچىك چېغىمدا يالغۇز تىكەندەك مۇشۇ يۇرتنىڭ ئەڭ چوڭى مەن بولۇپ قالدىم. قالغانلارنىڭ بولسا بۇ يەردە ئۇ كېيىنكىلەر بالىلىرىنىڭ بالىلىرى قالغانلار بار، يۇرتداشلارنىڭ. ئارمىيەدىن كېلىپ بالىلىق بولغانلار بار. ئۇلارنىڭ سېميالىرىمۇ ئۆلۈپ كەتكەنلەر ھەممىسى. مانا مەن شۇنىڭدىن كېيىن بۇ كىچىك چېغىمدا 85، 86-يىلغىچە مەن مۇشۇ يەردە ئىشلىدىم. ھېچ نەگە قوزغالمىدىم. بىرىنچىدىن، بىزنىڭ بۇرۇنقى برىگادىرىمىزنىڭ تەلىمجانى بايجۇمىغا، بىزنىڭ كۆز ئېچىپ كۆرگەن بايجۇمىغا، باتالبايېۋ ئېرجان دەي، ياخشى بىلىسەن. مانا شۇلارنىڭ قولىدىمۇ بىر نەچچە ئىشلەپ، يىلدىن يىلغا ھۆكۈمەتنىڭ ھۈنەر، يىلدىن يىلغا ئوقۇشى، ھۆكۈمەتنىڭ ھەر تۈرلۈك نەرسىسى ئۆزگىرىپ، ئاندىن كېيىن بۇ 50-يىلى گالاۋاتسكىي نىكولاي نىكىتىچ كەلگەندى. كولخوزنى قايتىدىن قولغا ئېلىپ، بايىقى قىيىنچىلىقلار تارتقانلارنىڭ ھەممىسىگە كۆپچىلىك نىكولاي نىكىتىچ ياردەم قىلدى. بۇ بىزنىڭ 50-يىلى مۇشۇ كىچىك چېغىمغا نۇرغۇن يەرلەرنى كۆممىقوناق تېرىپ، مۇشۇ يەردە ئەمگەك قىلغان كولخوزچىلار كۆپچىلىك قىينالغاندىن كېيىن، ھۆكۈمەتتىن سورىنىپ، 53-، 54-يىلى خىتايدىن ياردەم ئۈچۈن ئادەم چاقىرتىپ ئالدى. كۆپچىلىك ئۇلار بايىقى بۇرۇنقى زاماندا ئۆزىمىزنىڭ مۇشۇ يەركەنتتىن، ھەر يەردىن كەتكەن قېرىنداشلار. ئۇلار ئويلىماي كېلىپ، قايتىپ بۇ يەرگە كېلىدىغىنىنى ئويلىمىغان. ئاخىرى مانا مەشەگە كېلىپ، ئۇلارنىڭ بالىلىرى قالدى، چوڭلارنىڭ بىر يېرىملىرى قالدى، قالغانلار ھەممىسى ئۆلۈپ كەلدى. مانا بۇ نىكولاي نىكىتىچنىڭ قولىدا بىز 30 يىل ئىشلىدۇق. بۇ ئادەم كۆپچىلىكنىڭ بېشىنى سىيپىدى، يېتىملارغا ياردەم قىلدى. مۇنداق ئادەم ھېچقاچان تۇغۇلمايدۇ. بىراق يېشى يېتىپ، ئۇ 90 ياشقا كەلگەندە، بۇ ئادەم ئۆزى 80 نەچچە ياشلاردا ئاغرىق بولۇپ، كۇرورتلارغا ھەر يەرلەرگە بېرىپ، ئۇ كىشى قايتىش بولدى. ھېچقاچان بىز گالوۋاتسكىينىڭكى ياخشىلىقىنى ئۇنتۇلمايمىز. بۇ ئادەم ئۆزى شۇنچىلىك زېرەك، ھەم غەيرەتلىك، ھەم ئادەمنىڭ ئىشلىگىنىنى، ئادەمنىڭ قۇۋلۇقىنى، شۇملۇقىنى شۇنداق ياخشى بىلىدىغان ئادەمدىكەن. سەۋەب، مەن 51-يىلى زۋېنوۋوي بولۇپ، ھوشۇرۇپ تۇرسۇن مېنىڭ ئىنىم. ياخشى، مېنىڭ بىلەن بىللە تۇتۇپ، مەن نۇرغۇن بالىلار بىلەن قىزلارنى سۇغا ئۆگەتتىم. نورۇزوۋا زىۋەرەمنىمۇ ئۆگەتتىم. روزىيېۋا سائادەتنىمۇ ئۆگەتتىم. بېكتاشېۋا كەينۇنىمۇ ئۆگەتتىم. مەن مۇشۇ سۇ تۇتىدىغاننى بېكتاشېۋا مىنجامال ئاپاي، خۇشنىمىندەم، ئۇنى بىلەن لەپپەدەم. مانا مۇشۇ ئاياللاردىن سۇ تۇتۇشنى مەن ئۆگەنگەن. مېنىڭدىن كېيىنكىلەر ئۇ ئاياللاردىن يېشىغا يېتىپ، پېنسىيەگە چىققان قىزدا كۈچىدىن قالغۇچە ئىشلىدى. مانا شۇ لەپپەدەم كولخوزنىڭكى كۆپ ئېغىر ئىشلىرىنى، ئەڭ ئېغىر ئىشىنى ئىشلەپ، پاچتى 99 ياشقا كىرىپ، 9-مايدا قازا بولدى. بىر نەچچە يىل بولۇپ قالدى مانا لەپپەدەمگە. مانا شۇ لەپپەدەمنىڭ بىر نەچچە چوڭ ئاياللارنىڭ تەربىيىسىنى ئېلىپ، مۇشۇ يۇرتىمىزنىڭ ئىچىدە 85-يىلغىچە ئىشلەپ، تەلىمجانوفتىن كېيىن بىر نەچچە برىگادىرلار بولدى. بولغان بىلەن ئۇلار ئاز يىل ئىشلەپ، كۆپ ئىشلىمەستىن، مانا كېيىنكى ۋاقىتلاردا سېلسوۋېتلىرىمىزمۇ 2 يىل، 3 يىل، ھازىر ھاكىم دەيدىغان بولدى. ئارتۇق ئىشلىمەيدىغان، بىردىن كېيىن بىرى ئىشلەپ، بىرىنىڭ ئەمگىكىنى كۆرگۈچە يەنە بىرىنى سايلاپ. مانا بۇنى بۇرۇنقى برىگادىرلارنىڭ ۋاقتىدا، تەلىمجانوفنىڭ ۋاقتى برىگادىر سوستاۋى بولدۇم. برىگادىردا يەتتە ئادەم بولسا، شۇ يەتتە ئادەم سوستاۋىنىڭ ئىچىدە مەن. ئاندىن كېيىن، كېيىنكى ۋاقتىدا بۇ گولوۋاتسكىي بېكىجان مۇشۇ بىر رايونغا، ئوبلاستتا ئاگرونوم بولۇپ 5 يىل ئوقۇش پۈتتۈرگەن. 5 يىل ئوقۇش پۈتتۈرگەندىن كېيىن مۇشۇ بىزنىڭ كىچىك چىغاندىكى بېكىجان ئۆزى برىگادىر بولغان، مەشەدە ئىشلەپ، ئاتا-ئانىسى مەشەدە ئىشلەپ، ئاپىسى، دادىسى مەشەدە ئۆلگەن. ئۇلار ئەسلىدە بۇلار ساربەلنىڭ ئادەملىرى. مانا مۇشۇ بېكىجاننىڭ ۋاقتىدا يەنە برىگادىر سوستاۋى بولدۇم. ئاندىن كېيىن سېلسوۋېتتە، ئۇ يەردىمۇ سېلسوۋېتنىڭ بىر سوستاۋى ئۇ يەرگىمۇ سايلىدى. كولخوز گولوۋاتسكىينىڭكى 56 رېۋىزىيوننىي كومىسسىيىنىڭكى ئىمەرجان. ئەڭ باشلىقى ئىمەرجاندى. شۇ 56 پراۋلېنىيە سوستاۋىنىڭ بىرى بولدۇم، كومىسسىيىنىڭ بىرى. مەن مۇشۇنداق ئاشۇلاردىن كېيىن سالامەتلىكىم ئۆزۈمنىڭكى تۆۋەنلىدى. ئەڭ ئارىلىقلار 80لەردە يېتىپ باردىم. ئوغلۇمنى ئۆيلىدىم. نەۋرىلىك بولدۇم، چەۋرىلىك بولدۇم، ھەمراجان. مانداق ئىشلار مېنىڭ بېشىمدىن جىق ئىشلار ئۆتتى. ئوتقىمۇ كىردىم، سۇغىمۇ كىردىم. سەن چەتنى بىلسەڭمۇ، سېنىڭ داداڭ بەش قول بەك. ئاپام ئىككىسى مېنى شۇنداق ياخشى بىلەتتى. ئەمدى ئۆزۈم مانداق ئىشلىدىم دەپ ئۇنى ماختايدىغىنىم ئەمەس. ئاللانىڭ يولىدا، ئاللانىڭ ئالدىدا يالغان ئېيتىدىغىنىم يوق. مېنى مۇشۇ يەردىن شۇنچە يەرلەردىن كېلىپ، مۇشۇ ئەھۋاللارنى يەرلىك ئۆزىمىزنىڭكى يۇرتىمىز دەپ، شۇلارنىڭ ئەھۋالىنى بىلىپ كېلىپ، سەن مۇشۇ تەقدىرلەرگە ئەكەلگىنىڭگە ساڭا مىڭ رەھمەت. مىڭ رەھمەت دەيمەن سىلەرگە، بالىلىرىم. مەن ئويلىمىغان يەردىن چىقتىم. ئەگەر مەن ئويلىغان بولسام، بۇنى مەن بۇ قىزلىرىمغا يازغۇزۇپ قوياتتىم. نۇرغۇن ئىشلار مېنىڭ بېشىمدىن. ھەممىنى كۆردۈم، 8 يىل سۇمۇ تۇتتۇم. مېنىڭ قىلمىغان ئىش ھەممىسىنى ھارۋىمۇ ھايدىدۇق. بايىقى سوقۇشنىڭ زەردابىدىن. سوقۇش ۋاقتىنى بىراز ئەتراپلىق سۆزلەپ بېرەمسىز؟ نېمە ئىشلار بولدى سوقۇش ۋاقتىدا؟ نېمە كۈنلەرنى كۆردىڭىز سىز؟ سوقۇش ۋاقتىدىكى ئىشلار بۇ يەردە ناھايىتى ئېغىر ئىشلار بولدى، بالام. رايونىمىزدىن تۇماق ئوبلاست، ئوبلاستلاردىن كېلىپ، كەمىسىلەر كېلىپ كەتتى. كولخوزچىلار قانداق بولۇۋاتىدۇ؟ ئىشلەۋاتقانلار بارمۇ؟ ئىشلەۋاتقانلار قانداق ئىشلارنى ئىشلەۋاتىدۇ؟ كولخوزنىڭ تەقدىرى قانداق بولۇۋاتىدۇ؟ ئوغرىلاردىن بارمۇ؟ قىينىلىپ ئۆلۈۋاتقانلار بارمۇ؟ مانا مۇشۇلارنى ئاپالىمۇچۇن دەپ بىر نەچچىلىرى كەلگەن بولدۇق. بولدى، بىز ئۇلارنى قەيەردىن كەلدىڭ، ئانداق مۇنداق دەپ سورىمىدۇق. بىزنىڭ باشلىقىمىز ئۆزى شۇنى ھەممىسىنى ئۆزىنى ئېيتىپ، مۇنداق دەپ كەلگەن، قانداق نېمەڭلار بولسا، شۇنى ئېيتىڭلار. سوقۇشتا بولسا سوقۇشتىكىلەر، ھۆمۈر بالا كېلىۋاتىدۇ. ئۆلگەنلەر ئۆلۈپ كېتىپ بارىدۇ. مانا مۇشۇ ئىشلارنى ئەمەلگە ئاشۇرىمىز دېسەڭلار، كومسوموللار ۋاقتى كوممۇنىستلار ناھايىتى ئېغىر ئىشلارنى يۈكلىگەن. كېچىسى تاڭ ئاتقىچە 2 سائەت ئۇيقۇ كۆرىمىز، بالام. 2 سائەتتىن مانا كەچكىچە 20 نەچچە سائەت ئىشلىمەكنىڭ ئۆزى ئوڭاي ئەمەس. بىر دەم ئېلىپ، بىر ياخشى ئورۇن تېپىپ ياتقان يوق ئۇ ۋاقىتلاردا. پاچتى 50-يىلغىچە، ئەسىرەسى 45-يىلى ناھايىتى ئېغىر، ئېغىر بولدى. بۇغداينىڭ ماشتاق، ماشتاق كەلگەن ۋاقىتلاردا، مانا بىز ھېچنېمە بىلمەيمىز. سىرتتىن بىزنى پراستوي ئادەملەر باقلاپ كېلىدۇ. تەكشۈرۈپ كېلىدۇ. شۇنى قانداق تۇتۇۋاتىمىز؟ بىر باش بۇغداي ئۆلتۈرۈۋاتامدۇ؟ يا ياخشى پىشقان بولسا ئوغرىلاپ چۈرۈش قىلىپ شۇنى يەۋاتامدۇ؟ ئاچچىلىق، قىيىنچىلىق، ئىنتايىن قىيىن. شۇلارغىچە مانا تەكشۈرۈپ كەلگەنلەر بار. ئۇنىڭدىن ئارتۇق گولوۋاتسكىي ئۆزىنىڭ ئۆمرى بار نەرسىنى، پاچتى 30 يىلغىچە ئۆزىنىڭ ئېغىر ئىشىنى ئۆتكەزگەچكە ھېچقاچان ئۇ كىشى ئۇنتۇمايدۇ. بىزمۇ ئۇ كىشىنى ئۇنتۇمايمىز. شۇنداق بارلىقىمىزنى يەتكۈزدى. ئۆيلۈك قىلغۇزدى. ھەممىسى خىتايدىن چىققانلارغا ئۆيلەرنى تەييار، ئۆيلەرنى سالغۇزۇپ، ئىسترايىتېل چىقاردى. بىزنىڭ قۇرۇپ تۇرغان مەھەللە بارلىق بازىلارنى ياسىدى. ئايىغى كەلگەن ۋاقتىدا مانا گولوۋاتسكىي ئۆلدى. بىزنى شۇ ۋاقىتتا مۇشۇنداق سىزگە ئوخشاش بالىلار سۈرەتكە چۈشۈرۈپ، گولوۋاتسكىيمۇ قانچە يىل ئىشلىگەن بولسا، شۇ دوكۇمېنت سۈرەتلەرنىڭ ھەممىسىنى كۇلۇبقا يىغقان. شۇ كۇلۇبنىڭ باشلىقى بىر يىل ئىشلىسە، ئۇنىڭدىن كېيىن يەنە بىر ئىشلىگەن. يەنە بىردىن كېيىن يەنە بىر ئىشلىگەن. كېيىنكى ۋاقىتلاردا ئۇ خىزمەت ماياقتا قالسۇن، ئۆزىنىڭ بىلگىنىنى ئىشلىگەنلەر جىق. قايسىسىنى يېزىۋالىمىز؟ مانا بىر ئۆزۈمنىڭ ئىشىمنى ئېيتاي. مەن 30 يىل ئەمەس، 40 نەچچە يىل ئىشلىدىم. سۆزلەشكە بولىدىغاندۇ؟ ئىشتە باياقى تىراكتور، ئىشتە يەنە 41 بىلەن 45تە ئىشلىگەنلەرنى كىنىشكىسىنى ئەۋەتكەن كىنىشكا ۋويېنكومات ئارقىلىق قىزىل كىنىشكىمىز بار. ئۇنى بەردى. كىم ياخشى ئىشلىدى؟ بايىقى مەن تىراكتور ھايدىغان ئۈچۈن، كومسومول بولغىنىم ئۈچۈن، شۇنىڭدىن باھالاپ ئولتۇرۇپ، مۇشۇ كىنىشكىنى بىزگە ۋويېنكومات ئارقىلىق بەردى. ئاندىن كېيىن بۇ كېيىنكى ۋاقىتلاردا ئەمگەك تەرەپتىن كەلگەن ۋاقتىدا خەلقنىڭ ئۈستەلنىڭ بېشىدا ئولتۇرغانلار ناچارراق. ياخشى كۆڭۈل ئاغدۇرالماي. سەۋەب، 73-يىلى مېنىڭ بالىلىرىمنىڭ دادىسى قايتىش بولدى. شۇ قايتىش بولغاندىن كېيىن بالىلىرىمنىڭ ئالدى 10 ياش. ئۈچى قىز. ئوغلۇم ئەنە شۇ 9 ياشتا قالغان. بۇنىڭ ئۈچۈن ئىشلەش كېرەك، بالام. بۇنىڭ ئۈچۈن ئەمگەك قىلىش كېرەك. بۇنىڭ ئۈچۈن تىرىكچىلىك قىلىپ، شۇلارغا نان تېپىش كېرەك. مانا شۇ ۋاقىتتا شۇ دېكانال نىكىتىچنىڭ بار ۋاقتى. بېكىجان برىگادىرنىڭ بار ۋاقتىدا. ئۆيۈمدە كېلىپ، كەمئىس كۆردى. مانا مەشۇ تۇغقان ئەسكى ئىككى ئېغىز، شورانىڭ ئاپىسى، دادىسى ياخشى بىلىدۇ. شۇ ئۆيلەردە ئولتۇرۇپ، بىر كۈنلىرى ئۆيۈم ئۆرۈلۈشكە باشلىدى. ئاندىن كېيىن برىگادىرغا كېلىپ، ئىنژېنېر ئايۋازوف دېگەن بىر خۇدا ئۇرغان بىر ئادەمنى باشاققا سايلىنىپ، باشاققا كەپتىكەن. سەن ئىنژېنېر دەپ گولوۋاتسكىي ئۇنى يىراق يەردىن ئەكەلگەن. ئۇنىڭ كۆڭلىنىڭ قانداقلىقىنى نەدىن بىلىدۇ؟ ئايىغى گولوۋاتسكىينى يېڭىپ كەتتى ئوخشايدۇ. ئاغرىق تاپتى. سەۋەب، نىكولاي نىكىتىچقا ياردەم قىلغۇدەك ئوڭ ياخشى ئادەملەر بولماي قالدى. ئۇ ئادەم شۇنىڭ بىلەن ئۆزىدىن ئۆزى يۈرەك ئاغرىق بولدى. شۇ نىكولاي نىكىتىچنىڭ بېگىجاننىڭ ئارقىلىق كەمىسە ئەكېلىپ، ئايۋازوفنى ئەكېلىپ، تېمىپ ئۆرۈلۈپ تۇرغان تامنى ئىككى مۈرىسىنى چىقىرىپ، مۇنداق قىلدى. ئاندىن كېيىن مەن دېدىم، مەن بۇنىڭ بىلەن مەن ئىشلەيمەن، مۇنۇ تۆت بالام. ئانام ھوشۇرۇپ تۇرسۇن، ياخشى بىلسىلە، مۇنداق بالىلىرىم. ھوشۇرۇپ تۇرسۇننىڭ يەتتە بالىسى قالدى. ھە؟ مەن شۇنىڭ تۇغۇلغان بىر قورساق چىققان ھەدىسى مەن. سەن مۇشۇ گولوۋاتسكىينى مۇشۇ مەشەگە ئەكېلىپ، مۇشۇ يوقلارنىڭ كۆزى ئېچىلمىغانلارنىڭ كۆزى ئېچىلىدۇ، قانداق كۈچ يەتمىگەنلەر كۈچ قۇۋۋەت بېرىدۇ دەپ نېمە قىلساق، سەن ھېچ بۇنىڭغا كۆڭۈل بۆلمىدىڭ دەپ كونتوردا شۇ پاراڭلار پراۋلېنىيە يىغىنىدا ئاشۇ بۇلار بولىدۇ. مەن ئاشۇ زاياۋلېنىيەنى تاشلاۋەردىمغۇ. مۇنداق بولۇۋاتىمەن، پولياۋدا ئىشلەيمەن، بالىلىرىمنى باقىمەن، ئۆيۈمنى قانداق قىلىمەن. نىكولاي نىكىتىچنىڭ ياخشىلىقىدىن، برىگادىر مېنىڭ ئىشلىگىنىمنىڭ ئۈچۈن، كېچىسىمۇ كۈندۈزىمۇ ئىشلىگىنى ئۈچۈن برىگادىر پۈتۈن يۇرتنىڭ كۆپچىلىكلەر كۆرگەنلىكى ئۈچۈن مەن ئاشۇ گولوۋاتسكىي، سەن قانداق قىلىمەن دېسە، دېدى. قانداق قىلىمەن مەن؟ پاكا ماڭا ھازىر ئىككى ئېغىز ئۆي بولسىمۇ بولىدۇ. ئاز زاماندىن كېيىن قىش كېلىدۇ. مەن قېرى ئانام بار. بۇنىڭغا قارايدىغان ئادەم، مەن باققان بەش بالا بولدى. 90، 80 كەتكەن ئانام. دېۋىدىم، كولخوزغا قارىساڭ، مانا بۇ ئىسترايىتېللار ئادەملەرنى، ئۇلارنىڭ ھېچقاچان ئەتە ئۆگۈن سېنى سۆرەپ يۈرۈۋېرىدۇ. بىر مۇمكىنچىلىك تاپ، بىز ياردەم قىلىمىز. ياسايدىغان ئادەملەرنى تاپقىن دەيدۇ. شۇنىڭ بىلەن بېكىجان بىلەن شۇ پرېدسېداتېلنىڭكى سۆزى بىلەن ئاشۇ ئۆيلەرنى تۇرغۇزۇپ، شۇلارغا مۇمكىنچىلىكىنى تېپىپ، 50% كولخوز تۆلەپ، 50% مەن ئۆزۈم ئىشلەپ تاپقان ئەمگىمنى ئەينى تۇتۇپ، ھەممە نېمەمنى تەلتۆكۈس 50% بەرگەچكە، مەن بۇنى ئۆيگە كىرىپ، شۇنىڭ بىلەن مەن تۆت بالام بىلەن كۆزۈم ئېچىلىپ، ئانىڭدىن كېيىنسىگە ئۇنىڭدىنمۇ ئارتۇق ئىشىمنى داۋاملاشتۇرۇۋەردىم. كېچىسى بولسا كېچىسى خاماندىما ئىشلەپ، خاماندا ئىشلىگەن ئاياللار، شۇ شورانىڭ ئاپىسى ياخشى بىلىدۇ، دادىسىمۇ مۇشۇ ئىش ئىشلەپ، سائەت 2گىچە، خاماندا بىر ئادەم كەمگىچە بېكىجانغا مەن ياردەم بولۇپ، بالام، سەن ئۆيگە بېرىپ دەم ئال، مەن مەيەردە. ئۇنى ئاخرانغا، ھەممىمىز قايتقاندا ئاخرانغا ئېيتىپ قويۇپ قايتىمىز. شۇنچىلىك ئاغزىمدىن بولسىمۇ، قولۇمدىن بولسىمۇ، قانچە قانداق پاكىز تازىلاۋاتامدۇ، پاسكىنا تازىلاۋاتامدۇ، ياخشى ئىلغاۋاتامدۇ، مۇنۇ ياخشى كۆممىقوناقنى بىر باشقا. ئۇنىڭ شاكالنىڭ ئارىسىغا مۇنداق بىر تال كۆممىقوناق كېتىشى مۇمكىن ئەمەس. شۇلارغىچە تەكشۈرۈپ، بالىلىرىمنى 9 ياش، 10 ياشتىكى ئىككى بالامنى خامانغا ئولتۇرغۇزۇپ، بىر كوچا كۆممىقوناقنى ئېلىپ، ئادەملەرنى ئارىلايمەن. قايتىپ يەنە ئىشلەيمەن. مانا ماشۇنداق قىلىپ يۈرۈپ، ئايىغى كەلگەن ۋاقتىدا مەن ئۆز ئەمگىكىمگە يېزىقلىق تىراكتورنىڭكىدىن باشقا 31 يىل ئىشلىگەن يېزىپ، خىتايدىن چىققانمۇ، مەشەنىڭمۇ، ئۇنى بىلەلمىدىم. باراتوف دېگەن رەيسوۋېت ئۆزىمىزنىڭكى كولخوزنىڭ كونتورىدا ئەمگەكنىڭ ئەڭ چوڭى ئەشەدە. رەيسوۋېتتا ئولتۇرىدۇ. پرېدسېداتېل. ئەشۇنىڭغا مەن قانچە قېتىم ماڭدىم. ئەشۇنىڭغا مۇشۇ مېنىڭ ھازىرمۇ بار. كىنىشكامغا باراتوف زۇلياروۋاغا مۇنۇ ئەمگەك بېرىلسۇن، پېنسىيە بېرىلسۇن دەپ قول قويمىغان. مۇنىڭغا نېمە دەيسىز مانا؟ مانا مۇشۇ كەمگىچە 33 يىل بولدى مەن پېنسىيە ئېلىۋاتقىنى. ھېلىقى مۇنداق قېرىلىقنىكىنى يەۋاتىمەن. 33 مىڭ تەڭگە. مېنىڭ ئېلىشىم نازاربايېv كەلگەندىن كېيىن خەلقنىڭ تېخىمۇ ياخشى بولۇپ كەتتىغۇ. دېگەن يېرىگە يەتتى. بارلىقىنى ئوراپ، سۈپۈرۈپ، تازىلاپ، يۇپ تازىلاپ، قايتىدىن ئورنىغا. ھازىر ھاكىملار 10 يىلدىن ئوشۇق تۇرىدىغان بولدى. مانا مۇنۇ ئاشۇ ھاكىممۇ ئىشلەۋاتقىنىغا تالاي يىللار بولدى. 93-يىلى، 1945-يىلى ئىشلىگىنى ئۈچۈن ماڭا ھالى قىزىل كىنىشكىنى بېرىدىغانغا، مېنىڭ قىزىم ئۆزۈم ماڭغان بىلەن مېنىڭ بالىلىرىم ئۆيدە، مېنىڭ ئىشىم قالىدۇ. مەن پوليادىكى ئىشتىن قالما، بۇلار بىر كۈنلۈك ئەمگەكتىن قالسام، بالىلىرىمغا نان تېپىش كېرەك، ئەمگەك ئۆتۈش كېرەك. مانا يەركەنتتە بىر قىزىم باردى، 22 ياش كەلگەن ۋاقتى. شۇ 93-يىلى يېزىلغان، يېزىپ، ۋويېنكومات ئارقىلىق بېرىپ، ۋويېنكوماتتا بۇرۇنقى فامىلەم سونوروۋا، شۇنىڭ ئارقىلىق پاسپورتۇمدا زۇلياروۋا بولغانلىقتىن، ئەۋ دوكۇمېنتقا زۇلياروۋا دەپ يېزىلىپ كەتتى. سونوروۋا دەپ يېزىلمىدى. ۋويېنكوماتتا مېنىڭ سونوروۋا. ئارخىپتا. مانا 100 يىللىق ئارخىپتا بولسا، مانا شۇ ئارخىپتا مېنىڭ يېزىقلىق بار، بار. ۋويېنكومات ئارقىلىق بىر 93-يىلى شۇ قەغەزنى ئالغاندىن كېيىن ماڭا ھېلىقى بىر قىزىل كىنىشكىنى ئىشلىگىنى راست. فامىلىسى زۇلياروۋا، بۇرۇنقى فامىلىسى ۋويېنكوماتتىكى سونوروۋا. ئاشۇنىڭ بىلەن ئاشۇ قىزىل كىنىشكا بىلەن مېنىڭ كىچىككىنە ئابرۇيۇم بىلەن، بۇنى ئەمگەك تەرەپتە مېنىڭ ھېچقانداق ئابرۇي يوق. مېنىڭدىن كېيىن ئىشلىگەنلەر مېنىڭ بىلەن تەڭلەيۋاتىدۇ. پۇتبول كۆرمىگەنلەر. كولخوزنىڭ بىر كەتمىنى ئىشلىمىگەنلەر. مۇشۇ مېداللارنى، ئوردېنلارنى نىكولاي نىكىتىچ كەلگەندىن كېيىن، بۇ كېيىنكى ۋاقىتلاردا باشلىدىغۇ بۇنى. 41 بىلەن 45نى بەردى. ستالىننىڭكى چىقىپ ئىدى. ئۇنى ئۆزىنىڭ سۈرىتى بىلەن چىققان. ئۇ ئۆزىنىڭكى ئۇ ۋاقىتلاردا 45-يىلى، 44، 43-يىلى زايوم بولۇپ كەتتىغۇ، جىق چىقتى. زايوم. مۇشۇ بىزنىڭ پۈتۈن قازاقىستان ئوبلاست بويىچە. شۇ زايومدا نۇرغۇن خەلق ئاچتىن ئاچ ئۆلۈپ، ھۆكۈمەتكە شۇ زايومنى تۆلەش ناھايىتى قىيىنچىلىق چۈشتى. شۇ ۋاقتىدا بىز بىر ئۆيدە سەككىز جان بولساق، يېشىمىز 16غا يەتكەننىڭ ھەممىسىنىڭكى ھەر بىر بېشىغا 200 تەڭگىدىن زايوم يېزىلىدۇ. مانا شۇ زايوم مانا ماشتاق تۇراتتى. زايومنىڭ بىلەن بىللە ئاپاسى 5 تەڭگە ھېچكىم ئالمايدۇ. خالتىغا سېلىپ قويدۇق. ئالدى بىلەن بىزگە سوقۇش توختىغاندىن كېيىن، ستالىننىڭكى مېدالنى، ئوردېننى بەردىغۇ. بىر مۇنچىلىرىدا بار. ھېتاخۇندىن بارغۇ. شۇلارنى ھەممىسىنى زايومنىڭ ئىچىگە سېلىپ نېمە قىلغاندا، 12، 13 ياشتىكى بالىلار ئاقچى دەپ ئوغلاپ، شۇنىڭ ئۇنىڭدىن ئايرىلىپ قېلىپ، ئۇنىڭدىن كېيىن بۇنى مېداللارنى، ئاۋۇ قىزىل كىنىشكىنى كەينىدىنلا 45-يىلى، 47-يىلى شۇنداق بەردى ئۇنى. ئارقىلىق ھۆكۈمەتنىڭ ئۆزىنىڭ ماشتاق فامىلەڭ ئىككى باشقا ئىكەن، شۇنى. بىردىن كېيىن بىرى ھەر يىللىقى گالاۋاتكا كەلگەندىن كېيىن بىزنىڭ كىچىككىنە ئەمگىكىمىز ھەر يەردە يېزىلغان ئەمگەك. ھۆكۈمەتنىڭ، كولخوزنىڭ ئارخىپلىرىدا ئۇ كىشى ھەممىسى بىزدە ئارخىپتا تونۇش بولغان. ئاندىن كېيىن بۇنى برىگادىرلاردا يىغىن ئاچىدىغۇ. رېۋىزىيوننىڭ كومىسسىيىسىدە يىغىن ئاچىدۇ. پراۋلېنىيە يىغىن ئاچىدۇ كومىسسىيىدە. شۇ پراۋلېنىيە يىغىنلىرىدا كىم ياخشى ئىشلىدى؟ كىمنىڭكى ئەمگەك تولتۇردى، كىم تولتۇرمىدى؟ ئەو قەغەزدە يېزىقلىق، راستمۇ؟ گالاۋاتسكىي ئۆزىنىڭ كۆزى بىلەن كېچىسى سۈت تۇتۇۋاتقانلارنى ئارىلايدۇ. مانا ئۆزى، ئۆزى. برىگادىرىمىز تەلىمجانوف 51، 52، 53، 54-يىلغىچە مانا ئاشۇ كىشى ئۆز بېشى بىلەن كېچىسى تۇتقانلارنى ئارىلىدى. ھەر قاچان كەلسە، يالغۇزدىن يالغۇز ئارىلاپ، خۇشنىمىدەم ئىككىمىز. بىر كۈن خۇشنىمىدەم، بىر كۈن لەپپەدەم، بىر كۈن مىنجامال ئاپاي بىلەن. بالا، ئۇلارنىڭ بالا-چاقىسى بار. مانا شۇ ۋاقىتلاردا شۇ ئاياللار مانا بىللە، سەن كىچىككىنە دەم ئال، مەن سۇ ئارىلاپ كېلىمەن دەپ مەن ماڭغان. يامغۇر يېغىۋاتسا، مەن مەشىرىمدە سۇنى كېچىۋېرىپ، بۇغداي مانا مۇشتاق بېشى چىقىپ قالدى. يامغۇردا قىيان كەلسە، تۇغانلار كېلىپ، نېمە، بۇغداينى يېپىپ كېتىۋېرسە، ھەر بىر تۇغانغا قوراي ئورىيمىز، قارىغاشلارنى چاپىمىز. ئاشۇ ئاياللار ئۆزىنى باغلاپ، ئاشۇ سۇنى نورمالنى قىلىپ، كۆيمەس ئۈچۈن، ئۆلمەس ئۈچۈن ئاشۇنىڭغا تىرىشىمىز. ئەگەردە ئاشۇنىڭغا بىر چاپ، بىر ماشىنىچىلىك بۇغداي ئۈچۈن گالاۋاتسىگە قانچىلىك يىغىنلار قويىدۇ. نېمىشقا چاپىسە؟ مۇمكىن ئەمەس. مۇنى چاپمىغۇچە ئەۋ ئۆلىدۇ. ئەۋ بىر توقۇم ئورنىدا يەپ ئۆلىدۇ. مۇنىڭ ئۈچۈن ئەۋلار تولتۇرىدۇ. مانا يىغىندا مانا مۇشتاقلار نېمە قىلىپ، يىغىن ئارقىلىق، برىگادىرنىڭ سوستاۋى ئارقىلىق مانا بىزنى ئىشلىگىنىمىزنى ھۆكۈمەتكە چۈشۈرۈپ بەردى. بولمىسا بىز، مەن ئىشلىدىم دەپ دېيەلمەيمىزغۇ. شۇنىڭ ئۈچۈن گالاۋاتسكىي ئۆز بېشى بىلەن ئۇ كىشى نۇرغۇن، مانا توققۇز برىگادىر، بۇرۇن بىز تۆت برىگادىردۇق. ئۇنىڭدىن ئىلگىرى ھېيتاخۇنمۇ بىلىدۇ، سانىيەمۇ بىلىدۇ. بۇ بىزنىڭ كولخوز پاختا. ھەمراجان چۈشىدىكىدەك بىلەمدىكىن. بىلىتى. باداڭلارنى سۆرەپ، غوزاق يېرىپ تاڭ ئاتقىچە. شۇ 33-يىلدىن بىزنىڭ مۇشۇ ئېسىمدە بار. رايون ئۆزبەككە. ئۆزبەكلەر خېلى نۇرغۇن كەپتىكەن. خېلى قېيۇم دېگەن ئادەم ئۆزبەكقۇ. داداڭ بىلىدۇ، پىرسىداتىل. ئاشۇ كىشى كەلگەن ۋاقتىدا مەن پاميىتىم ياخشى ئىكەن. 33-يىلى پاختا، مۇشۇ بىزنىڭ كىچىك چېغىمدا پاختا. ئۇ پاختا بىزنىڭ مۇنۇ كۆممىقوناقتىنمۇ ئېغىر. سەۋەب رايونىمىزنىڭ باشلىقى ئۆزبەككە، پاكا ئورتا بويلۇق قارا كىشى. مەن ئۇ كىشىنى 36-يىلى كۆزۈم بىلەن كۆردۈم. 14 ياش كىرگەن ۋاقتىم ئاپىمىز پاختا ئالىدۇ. بىز بىرىنچى، ئىككىنچى كىلاسنى ئوقۇۋاتىمىز. 12 ياشتا ئوقۇدۇم، دادام ئۆلۈپ كەتكىنى ئۈچۈن. باقىدىغان ئادەم يوق. سېميام ناچارلىقىدىن مۇشۇ كىچىك چېغىمدا 12 ياشقا كىرگەندە، ئەيەردە ئىككى قىز، ئەيەردە ئۈچ ئوغۇل، ئاشتاق قىيىنچىلىق بىرىنچى كىلاسنى شۇنداق ئوقۇغان. شۇ ۋاقىتتا ئىككىنچى كىلاستا 14 ياش ۋاقتىدا ئاپىمىزنى ئەگىشىپ پاختا ئالىمىز. ئۇ پاختا كۆممىقوناقتىنمۇ يامان، ئىچكىرىسىدىن ئۆزبېكىستاندىن پىركاز، ماياقتىن پىركاز كەلدىكەن. بىر نەچچە ئۆزبەكلەر مەشەدە بولدى. پىرسىداتىلىمىز چالا ئۆزبەك، ئۆزىمىزنىڭ پراۋلېنىمىز. پاختاكار دەپ ئات قويدى. بىزنىڭ مۇشۇ يەركەنتنىڭ چېتىدىن تارتىپ، نېمە بارچە، چوڭ چىغانغا بارغىچە. چوڭ چىغاندىن ئۆستەڭدىن بۇ يېقى ھەممىسى، بۇ ياقتىن ئادىگۇنغا ھازىر كۆممىقوناق تېرىۋاتىمەن مانا. شۇ ۋاقتىدا ئاشۇ ھېلىقى خېتىزا، ئۇنىۋېرسال، شۇ زامانلاردا ئورۇسلاردىن بىزنىڭ رايوندا ئورۇسلاردا خېلى نۇرغۇن ئورۇسلار ئېمتېستە ئىشلەپ، شۇنداق ھۈنەرلەرنى چىقارغانىكەن. شۇ تىراكتور ئىككى خېتىزا ئۈچ كورپۇس سۆرەيدۇ، ئۇنىۋېرسال ئىككى كورپۇس سۆرەيدۇ. ھە، بىزنىڭ ئوقۇغىنىمىز ئانا ئاشۇ. كېيىنكى ۋاقتىدا. مانا ئاشۇ ئات چوققىسى، ئۆكۈز چوققىسى بىلەن ئاشۇ قۇمغا باغقىچە، ئادگۇنغا باغقىچىلا پاختا تېرىپ، كېچىسى پاختا ئېۋاتقان، يەردىن ئۆي كولاپ، گەمە كولاپ. 30 ئۆي بولغان بولساق، 30 ئۆينىڭ ھەممىسى بىرىنچى برىگادىر بېرىقسايدا. ئاۋۇ بېرىقساي شورا. ھازىر بېكىجان ئولتۇرۇۋاتىدۇ بېرىقسايدا. ئۇنىڭ ئاستى ئىككىنچى برىگادىر. بىرىنچى برىگادىر سىدىقكام. ئايىمنىڭ دادىسى. ئىككىنچى برىگادىر ئۆمەرجان. مانا تۇرغان مەھمەتنىڭ دادىسى. ھەم مىراب، ھەم برىگادىر. كېچە-كۈندۈز، قىشنىڭ كۈنى پاختا ئالىمىز. غوزاك يارىدۇ. بىر تال غوزاك پولادا قالمايدۇ. بۇ كۆممىقوناقتىنمۇ ئېغىر ئىش بولدى بىزگە. كولخوزچىلار. كىيىملىرى يوق. ئاش، شۇ يىللىرىمۇ مانا 33، 34، 36-يىلغىچە. 36-يىلدىن باشلاپ كىچىككىنە ئۆزىگە كولخوز بۇغداي تېرىپ، ھەر ئۆزىگە كىچىككىنە ئورۇنلارنى تېرىپ، مانا مۇنۇ تۇرسۇن ھوشۇروفنىڭ يېرى 200 گېكتار يەر. بۇرۇنقىلار 1 گېكتار يەرنى بىر خولۇق يەر دەيدىكەن. مانا شۇنداق كارچۇۋات قىلىپ، شۇ يەرلەرگە قىچىم تېرىۋالغان ئۆز ئالدىغا. تېرىق تېرىۋالاتتى، كۆممىقوناق تېرىۋالاتتى. مانا مېلىۋالا سۇلۇ تېرەتتى. شۇنىمۇ، ئاشۇنى كولخوز ئۆز ئالدىغا، يەرنىڭ ھەققىنى كولخوز ئۆز پۇنتىسىغا سالاتتى. بۇ ئىشلار ناھايىتى جىق، جىق ئۆتكەن. مانا شۇلارنىڭ ھەممىسى، مانا شۇ پاختا 39-يىلى، مۇشۇ 40-يىلنىڭ ئارىسىدا تۇيۇقسىزلا ئەپيۈن بار. ئايروپورتنىڭ ئاستى 40 گېكتار يەر ئەپيۈن تەگدى. ئەپيۈندىن كېسىۋالىدىغان ھەر يەردىن مۇنداق كېسىپ، ئوپۇتى بار ئادەملەر تۆتتىن، ئۈچتىن ئاشۇ بىر يەردىن كېلىدىكەن. ئۇلارنى بىلمەيمەن. شۇلار، ئۇلار مۇنداق تاڭغا يېقىن ئەپيۈن كېسىپ ئالىدىكەن، كېسىدىكەن. قاراڭغۇ چۈشە يېقىن قىرىپ ئالىدىكەن ئۇنى. بىراق ئاڭلىدۇق، ماشتاق ئالىدۇ دېگەننى. ئۇ ئەپيۈننىڭمۇ غوزاقلىرىنى ھەممىسىنى ئۇرۇقىنى زايە قىلغۇزماي ھۆكۈمەت خالتا-خالتىغا. ھەر بىر ئادەم ئۆزىنىڭ يولىنى ئۆزى كېسىپ ئېلىپ، ئۇرۇقىنى بېشىنى كېسىپ، كېسىپ، كېسىپ ئالايتتى. بىر تال باش يەردە قالغۇزمايدۇ. ئۇلارنىمۇ ئاشۇنى مانا كۆردۇق. كېيىنكى ۋاقىتتا بۇ 39-يىلى ئاياغ ئاستىدىن پاختىنى توختىتىپ قويۇپتۇ. ئەپيۈننى بىر ساموليوت بىلەن كېلىپلا دورا چاچىدۇ دېدى. بىر ئىككى، ئۈچ قېتىم شۇ ۋاقىتتا ئاشۇ مۇنۇ 30-يىلى بىزنىڭ مۇنۇ ئايروپورت باشلىدى. بىر ئىككى قانات ساموليوت كېلىپلا، ئۈچ-تۆت پىقىراپلا ھېلىقى كەتتى، ئەتىسى قاپقارا بولۇپ كەتكەن. ئۇ ۋاقىتتا خىتايدا ياپونىيە بىلەن فىنلاندىيە سوقۇشۇۋاتىدۇ. ماياققا بۇ كېلىدۇ دېگەن ئۆزلىرى بىلەن ھۆكۈمەت ئۆزىنى ۋويېننىلار مۇشۇ مەھەللىدە ھەممە يەرگە ئاخران قويۇۋەتتى. شۇنىڭ ئۈچۈن ئاۋۇ ئەپيۈننى ھەممىسىنى ئۆلتۈرۈپ تاشلاپتىكەن. ئۇنى ئاشۇ چوڭلارنىڭ پاراڭ قىلىۋاتقان يەرلەردىن ئۇنى ئاڭلايمىز. ھە، ئوغلاپ بىر ئىككى باش مانداق نېمە يېسەڭ، كەدىمكىدەك ئادەمگە ئوزۇق. خام بويىچە يېسە، ئۇنى ئۆزىمىز يەيدۇق. ئۇنى كۆرسىتىپ يېيەلمەيسەن، ئاپىرىپ سوتلايدۇ. سېميا بويىچە ئاپىرىپ سولاپ، تاماقنى بەرمەيدۇ. مانا مۇشۇنداق ئىشلار بىلەن كېيىنكى ۋاقىتتا مۇشۇ مېنىڭ ئىشلىگەن ئەمگىكىم مۇشۇ كۈنگىچە جېنىم ئىچىم ئاغرىيدۇ. بالا ۋاقتىدىن ئاشۇ 36-يىلى، 38-يىلى ئاپىمىز، بۇ يەردە بىر نەچچە بايىقى ئاياللار ئىستاخانوفچىلار دەيدۇ، ئۇدارنىكلار. ئۇدارنىكلارنىڭ سليوتى ئېچىلغاندا، بارغاندا مېنى چاقىرتىپ ئاپىرىدۇ بايىقى ئۆزبەك. مەن ئىككى قېتىم مەكتەپتە ئوقۇپ يۈرۈپ، چۈشكىچە 40 كىلوگرام، مانا سىلەرگە يالغان، 40 كىلوگرام پاختا ئالىمەن. شۇ 40 كىلو پاختىنى ئۆلچەپ، مەكتەپتە مۇنداق سپراپكا ئالغىنى مۇنداق ياردەم. سەۋەبى پىيونېر، 14 ياش. پىيونېر بولۇپتۇ، پىيونېر بىلەن كومسومولنىڭ كۈنى تەس. ئىشلەش كېرەك. شۇ مۇشتاق دوكۇمېنتنى ئېلىپ ئاپىرىمىز. رايونغا ئاپىرىمىز. رايونغا ئاپارغان ۋاقتىدا رايوندا شۇ ۋاقىتلاردا سېكرېتار گايىتوف دېگەن ئادەم ئىشلەتتى. زۇنۇن دېگەن ئادەم ئىشلەتتى گېزىتخانىلاردا. مەن ئاشۇلارنى كۆرۈپ يۈرىمەن. مەن بارمىسام، ئىشلىمىسەم قەيەردىن كۆرىمەن ئۇلارنى؟ نەدىن بىلىمەن؟ كۆپچىلىك مانا مۇشۇ باشلىقلارنىڭ ئاتلىرى مېنىڭ مۇنۇ مەيلىمدە تۇرىدۇ. سەۋەب، مېنى سليوتلارغا چاقىرغان. بالا ۋاقتىدا ئىشلىگەن شۇ ئۆزبەك. مەكتەپنىڭكى تۆتىنچى كىلاس، تۆتىنچى كىلاسنىڭكى فورما كىيىمى بىلەن، سومكىدا تۆتىنچى كىلاسنىڭ تۆت تال كىتاب، تۆت تال دەپتەر، گالستۇك، پىيونېرنىڭكى. مانا پۈتۈن خەقنىڭ ئالدىدا ماڭا، ھە، قىزچاق، رەھمەت سىزگە. مىڭ ياشاڭ، مىڭ ياشاڭ قىزچاق. رەھمەت. ھە، ئىشىڭىز ئالغا باسا بەرسۇن دەپ، ئاشتاق دېگىنى مانا قۇلىقىم تېخى بار. مانا شۇ كۈنلەرنى مەن ئۆتكەزدىم. شۇ ئىشىمنى مۇشۇ 90، 80 ياشتىن ئاشقىچە كۈچۈم يەتسىمۇ، ئاشۇ خاماندا بولۇۋەردىم. ئايىغى كەلگەندە ئۇ ماڭا ھېچقانداق ھېچنېمە. ئۇ ئىشلىگەن ئىشىم قارىغان ۋاقتىدا مېنىڭ ئاقچام، پېنسىيەم يۇقىرى بولۇشى كېرەك. راستمۇ؟ مېنىڭكىنى باراتىپتىغ بىلەن ئېرەكلەشكەن سەۋەب. سەن باشلىق دېدىم. مېنىڭ مۇنداق بالام بار. 84 ياشقا كىرگەن ئانام بار. پوليادا ئىشلەيمەنمۇ، ئۆيۈم ئۆرۈلۈۋاتىدۇ. مەن بۇنىڭدا مۇنداق بالىلىرىمنى باقىمەنمۇ؟ ئۆينى ياسايمەنمۇ؟ ئويلاپ، مەن بىر قاچىۋېتىشكە ئىشىنىمەن. ھۆكۈمەت بولغان ئەتىكە، ئەتىكە، ئەتىكە بىلەن تۈگىمەيدۇ. مېنىڭ قاچان بۇنى ئەمگىم بولدى؟ سەن كىنىشكىنى ئېلىپ تاشلاپ بەردى. مەن بۇ شۇ كىنىشكىنى تاشلاپ بەرگەن بولسا ئېلىپلا، ئۇنى قول قويۇلمىغان. مانا، ئۇنىڭ ئارقىسىغا مېڭىش ئۈچۈن ماڭا ئاي كېرەك، يىل كېرەك. شۇڭا مېنىڭ ھېچقانداق، مانا، گالوۋاتسكىي تازا مېنىڭ نېمەم كەلگەندە، بۇ گالوۋاتسكىي ئاغرىپ، بۇ كىشى بولماي قالدى. شۇنىڭ گالوۋاتسكىي بولسا مېنىڭ ئەمگىكىم ئاقلىناتتى. شۇنىڭ مانا، ھا، ئاڭلايمىز، توققۇزىنچى نېمىدە مەن ئاغرىپ قېلىپ بارالمىدىم مايدا. ئاشۇ ۋاقتىدا سوقۇش ۋاقتى 41 بىلەن 45تە ئىشلىگەنلەر 10 مىڭ پاداركا بېرىپتۇ دەپ. ئەمما خەقنىڭ سۆزى ئەمدى ئۇ بىز ياخشى بىلمەيمىز، كۆزۈم كۆرمەي. ئۇنىڭغا قانداقچە بەردى؟ 41 بىلەن 45تە قىزىل كىنىشكىسى بولسا مېنىڭدىن باردى. بىر خەۋەرسىز، قاندىغىچە. سىز ئۆزىمىز ماڭا مېڭىش ئاز بولدى دەپ، ئاز ۋاقىت ماڭالماي قالدىم، ئۇنىڭدىن ۋاقىت مانا ئۆتۈپ كەتتى. گالوۋاتسكىي مانا 30 يىل ئىشلىدى. 30 يىل ئىشلىدى، ئىشلەپ يۈرۈۋەرگەن، بىز ئەمگەكنى ئۇ كېيىنكى ۋاقىت قانداق بولغىنىنى تەكشۈرمىگەن. ئۆزىمىزگە ئۆزىمىز پۇتىمىزغا كەلگۈچە. بۇرۇنقى ئۆزۈمنىڭ دادام يەركەنتتە، مۇشۇ پانفىلوۋدا. سەۋەب، مامام ئۇيغۇر رايونىنىڭكى ئىكەن. مەمتىل بوۋام بۇنى بىزنىڭ مۇشۇ بەشەنىكى. تۇغۇلغان يېرى باشقا. ئۇ مامام ئۆزى چېۋەر، ئىشلەمچان، دېھقانچىلىققىمۇ ئۇستى، ھەم ئەركەك، ھەم ئايال كىشى ئىكەن. ئەرلەرنىڭ كىيىمىنى تىكىدىكەن. پەشمەتلەرنى تىكىدىكەن. كۆينەكلىرىنى، مۇنداق خىتايچە كۆينەكلەرنىمۇ تىكىدىكەن. ماياقتا زاكاز قىلىپ، بۇياقتىكىلەرگە تىكىدىكەن، خىتايدىكىلەر. خىتايدىكىلەر ئۇ بۇرۇن ئوچۇقكەنغۇ مۇنداق يول. ئۇ ياققا بېرىپ، بۇ ياققا ماڭىپ كېتىۋېرىدىغان. مانا كېيىنكى ۋاقىتتا مانا مۇشۇ مەن ئولتۇرغان يەردىكى ئادەمنىڭ ئىگىسى ساپوژنىك مولداشچى ئىكەن. چىققان ئاتاقلىق مولداشچى ئادەمكەن. خىتايدىن زاكاز چىقىدىكەن، بۇ ئادەم تىكىدىكەن، ئاپىرىپ بېرىدىغان ئادەم بار كەلگەندە. مۇشۇ ئادەم ئەر كىشىدىن مامام ئۆگەنگەنكەن مولداشچىلىقنى. مامام ئۆگىنىپ، مامام ئۇ ۋاقىتلاردا دادام، مېنىڭ ئۆزۈمنىڭ دادام كىچىككىنە ۋاقتى. 5-6 ياش ۋاقىتلىرى ئىكەن. ئۆگىنىپ، ئاياغ ئاستىدىن قانچىنچى ئۇلارنى مەن بىلمەيمەن. ئەل ئۈركۈپ كەتكەن ۋاقتىدا بوۋامنى مەشەگە تاشلاپ قويۇپ، مامام دادامنى ئارتقا ئارقىسىغا مىندۈرۈپ، پۇت ماشىنىسى بار ئىكەن، ئارتقا ئارتىپ، دادام، مامام خىتايغا ئۆتۈپ كېتىپتىكەن. خىتايغا ئۆتۈپ كېتىپ، خىتايدا شۇ ياقتا بايىقى كىيىملەرنى تىكىپ، مولدىچىلىق قىلىپ، شۇ كىچىككىنە 8، 9، 10 ياشقىچە دادامنى مولدىچىلىق قىلىپ ئۆگەتكەنىكەن. دادامنى ئۆگىتىپ، ئانىڭدىن كېيىن ئۇ ياقتا مامام ئۇزۇن يىللارغىچە يۈرۈپ، دادام ئەشەقتە ئۆلۈم، نېمە، ئۆلۈمدىكەن، مۇشۇ ئاپامغا. مۇشۇ ئاپامغا ئۆلۈمدىكەن. بۇ ئاپام ئەسلىدە ئەنجانلىقنىڭ قىزى ئىكەن. مۇشۇ زوراخان ئاپام. ئەنجانلىقنىڭ قىزى ئىكەن، خىتايدا ئاشۇ ئەنجانلار تۇرىستلارغا ئوخشاش تۆگىلەرگە يۈك ئارتىپ بېرىپ، ئاشتاقلاپ يۈرۈپ، كېيىن دادام بىلەن ئاپام ئىككىسى، بوۋام كۆرۈپ، بىر-بىرسى بىلەن تونۇشتۇرۇپ، تۇرمۇش قۇرغانىكەن. ئۇ يەردە ئاپامنىڭ بىر نەچچە بالىلىرى ئۆلۈپ كەتكەندىن كېيىن، دادام ئېسىگە كېلىدىدە. دادام مەيەردە تۇغۇلۇپ، 5-6 ياشتا ئېلىپ كەتكەن بويىچە. بوۋام بارمۇ؟ ئاكىلىرىم بارمۇ؟ ۋارىسلىقتا مەھمەت، گەيتىپ مەھمەتچۇ؟ ھە، مانا مۇشۇ دادامنىڭ بىر قورساق ئاكىسىنىڭ تۇخۇملىرىغۇ مانا. ئۇلار ھەممىسى ئۆلۈپ كەتتى. مانا بۇ ياققا مامام دەيدىكەندە. مەن سېنى ماشتاق ئەكەتكەن، داداڭ ھېچ ئىش قىلمىغاندىن كېيىن، داداڭنىڭ ئۆلىدىغان تۇغقانلىرى ئۆلۈپ كەتتى. داداڭنىڭ ئىككى ئوغلى خىتايغا كىرىپ كەتتى. مەشەقتە يۈرۈۋاتىدۇ. ئەمدى سېنىڭ داداڭ قانداق بولۇۋاتىدۇ؟ بارمۇ، يوقمۇ؟ سەن مېنى مەشەققە ئەكىۋېلىپ، مېنى سەن تىنتىۋېتىدىغان ئوخشايسەن دەپ، رەنجىمە بالام، ئامانەت سۆزۈمنى ئېيتىپ قوياي. مېنىڭ يېشىم بولسا كەتتى. مەن بولسام، مانا مۇنى ئىككى بالا، مېنىڭدىن ئالدىن ئىككى قىز بالىسى باركەن. مۇشۇ ئىككى بالا بىلەن سەن خىتايمىگە سەييوزغا ئۆتۈپ كەت. داداڭدىن دۇئا ئال. شۇ ۋاقىتلاردا خىتايدا دادام مولدىچىلىق قىلىپ، ھەممىگە ماستېر بولۇپ چىققان ئادەمكەن. شۇ بۇ يەرگە چىققاندىن كېيىن مامام ئاشاقتىلا قالىدۇ. دادام ئاپام بىلەن ئىككى قىزنى ئېلىپ بۇ ياققا. بىر ھېتەك دېگەن ئادەمنى كۆردۈڭمۇ؟ شۇ ئادەم ئېلىپ چىقىدىكەن ماشاققا. چىققاندا تازا مۇشۇ ئۆيدە مانا ئىككى ئېغىز ئەسكى تام ئۆيدە مەشەدە ئولتۇرۇپ قالدى. چوڭ داداملار ئەيەردە، رېھىم ئەمەت تۇغايى، چوڭ داداملارنىڭ يېرى. ئەشەدە ئولتۇرۇپ قالدىكەن، ئەشەدە. بۇنى ھامان تۇغان چوڭ دادامنىڭكى قېينانىسىنىڭ جايلىرى ھامان. ئاگۇرت سېلىپ، ئۆزىگە پۈتۈنلەي كۆكتاتلارنى ھەممىنى تېرىيدىكەن. ئەشەدە بولغانىكەن. شۇ چاغدا يەركەنتتە بىر ئىككى دوستلىرى ئاپام بىلەن ئېشەك ھارۋا بىلەن چىقىپ قوغۇن ساۋۇز يەيمىز دەپ. ئەخمەتجاننىڭكى، بەيەردىكى ئەخمەتجاننى بىلەمسەن؟ ئاپىسى، دادىسى ئۆلۈپ كەتتى. ئەخمەتجاننىڭ ئايالى خالىدەم يەركەنتتە غوجا نۇرۇپنىڭ نەۋرە چەۋرىسى ئۇ. شۇ غوجا نۇرۇپلارنىڭ ھولىسىدا ئاپام بىلەن داداملارغا، بايىقى ئىككى قىزغا، تۆتىگە ئىككى ئېغىز ئۆيدە بېرىدۇ. مەشەدە ئولتۇر. سەن نېمە زاكاز قىلساڭ ماڭا ئېيت. مەن سېنىڭ يولۇڭنى، ئاقچىلىرىڭنى ئەكىپ بېرىمەن. ئۇ ئادەم ئەترەتنىڭ مېلىنى باقىدىكەن، ئېتىنى. پىدرەتچىكەن ئۇ ئادەم. بىر ھولىدا تۆت سېمىيە. شۇ ئىككى ئېغىز ئۆيدە ئولتۇرۇپ، بايىقى ئىككى قىزنىڭ بىرى ئۆلۈپ كەتكەندىن كېيىن مەن تۇغۇلۇپتىمەن. مېنىڭدىن كېيىن يەنە بىر قىز تۇغۇلۇپ، ئۇ ئۆلۈپ كېتىدۇ. ئۇنىڭدىن كېيىن تۇرسۇن ھوشۇرۇپ تۇغۇلدى. تۇرسۇن ھوشۇرۇپ تۇغۇلغاندا، ئۇ ۋاقىتلاردا دادام كۈندۈزى يەركەنتتىكى نە بايلار، ھەر بىر ھازىرقى ۋاقىتقا ئوخشاش يەركەنتنىڭ بىر چېتىنى، بىر چېتىنى بۆلۈپ ئالغانلاركەن. ئۆز ئالدىغا تىرىكچىلىك قىلغان. مانا ئەمدى ئويلىسام، ئاشۇ راست، مانا ھازىر بىز يەرگە بۆلۈپ ئالدۇققۇ، سېتىپ ئالدۇق ھۆكۈمەتتىن. يەركەنتمۇ بۇرۇن ئىمرەمزى دېگەن ئادەم، تۇرسۇن دېگەن ئادەم، ئىبراھىم يوغان دەيدۇ. مانا بۇ بارى ئەۋزى، ياقۇپ ئەۋزى، خەمىت ئەۋزىلەر، مانا بۇ تاتارلارمۇ ھەممىسى ئۆز ئالدىغا يەرلەرنى بۆلۈپ تىرىكچىلىك قىلغان. ئاشۇ بايلارنىڭ ئاياغ كىيىملىرىنى، ئۇ بايلار بىلەن، بىز ئاپاملار ئولتۇرغان يەرنىڭ ئىگىسى دوست بۇلار. يەركەنتنىڭ بۇرۇنقىلار دوست. شۇلار ئارقىلىق بىر-بىرسىگە خەۋەر قىلىشىپ، ئاياغ كىيىمنى تىككەن شاگىرت ياردەمچى قىلىپ، تاۋار ئېتىپ بېرىدۇ. تاۋارنى قەيەردىن ئەكېلىدۇ؟ خىتايدىن چىقىدۇ. بۇ ياقتىن ئاياغ كىيىمنى ئاپىرىپ سېتىپ، ئۇ ياقتىن بۇ ياققا تاۋار. خىتاينىڭ تاۋارىغا يېتىدىغان تاۋار يوقكەن. شۇنداق مىختىكەن. شۇنىڭ ئۈچۈن ماشاقتىن تاۋار ئېتىپ ئاياغ كىيىم تىكىپ. شۇ ھەم ئاياغ كىيىم تىكىپ يۈرۈپ، شۇ بايلار ئۆز ئالدىغا ئىستالوۋوي، كاپى ئورنىتىپ، ئۆزلىرى ئاشتاق بىرىكىپ ئېچىلغاندا بايىقى دادامنى ئاشپەزچى قىلغىلىدۇ. ئەشەگە. ئاشپەزچى ياردەمچىگە مەشەدە ھارۋا ھەيدىگەن نۇرخان ئاپام. بىلسەنە؟ ئاربەكەس ھېلىقى ياقۇپكامنىڭ ئايالى. ھەم تۇغقىنىمىز ئۇ. مانا شۇ يەنە يېنىغا يەنە بىر ئايال، دادام ھەممىنى ساياق قىلىپ بېرىدۇ. بايلار شۇ رېستوراندا ئولتۇرۇپ زاكاز قىلىپ، شۇ يەردە مېھمان قىلىپ، ئاشتاق قىلىپ يۈرۈپ. يەركەنت ئۆزىدە دادام ھەم ئاياغ كىيىم تىكىپ، تونۇشلىرى، ئاغىنىلىرى جىق بولۇپ كەتكەن. كېيىنكى ۋاقىتتا ئاستا-ئاستا ئۇلار قېرىپ ئۆلۈۋېرىپ، ئۆپ-ئۆپ تۈگىدى. كېيىنكى ۋاقىتلاردا 33-يىلى مارتتا، 8-مارت ئاپام دەيدۇ، ئورۇسلارنىڭ بايرام كۈنى داداڭ ئۆلۈپ قالغان دېگەن. دادام. دادام ئۆلۈپ قالغاندىن كېيىن ئۈچ بالا تۇرسۇن. ئۇنىڭدىن كېيىن يەنە قىز بار. شۇ ئۈچ بالا بىلەن قىممەتچىلىك، ئوغرى-يالاڭ، ئاچارچىلىق يەركەنتكە يامان كۆپىيىپ كېتىپتىكەن. ئۇنى ياخشى بىلمەيمەن. ساتقاننى سېتىپ، ئاياغ كىيىملەر خېلى قاپتىكەن، سېتىپ، شۇنداق بىر نەچچە ئايغىچە ئاشۇلارنى سېتىپ ئاپام جان باققان. شۇ ۋاقتىدا ئاشۇ نۇرخان ئاپام مۇشۇ كايرانوستا ھارۋا يېتىلەيدۇ. پاراكون ھارۋا يېتىلەيدۇ. كولخوزنىڭ بۇزىدىغان يېرىغا ئەر كىشىگە ئوخشاش قاۋۇل ئايال. ھەم بۇنى دادامغا يېقىن تۇغقان. شۇنىڭدىن كېيىن 33-يىلى دادام تۈگىتىپ، شۇ كۈزنىڭ كۈنى نۇرخان ئاپام مەشەگە كۆچۈرۈپ چىقىدۇ. بىزنىڭ بۇ يەر پاختا. بۇ يەر كۆچۈرۈپ چىققاندىن كېيىن ھاجى مەركەمباغنىڭ ھولىسىدا تۆت ئادەم، تۆت سېميا. شۇلارنىڭكى بىر كونا ئۆيدە، بىر ئېغىز ئۆيدە، بىرسى دەرۋازىدىن كىرگەنلا يەردە، كونا شۇ يەردە. ئەشەدە ئولتۇرۇپ، بىرسى كىچىك. شۇنىڭغىچە مەن ئوقۇمىدىمغۇ. دەپ ئوقۇتىدىغان مۇمكىنچىلىك يوق. قورقسام، تالاغا چىقساڭ، ئاچارچىلىق. ھېچنەگىمۇ بارالمايسەن. ئاشتاق قىلىپ يۈرۈپ، مەشەگە چىققاندىن كېيىن، 2 يىلغىچە ئاپام پاختا ئىشلەپ، 36-يىلى مانا نىزام ھوشۇروفنىڭ زەينۇدىننىڭ دادىسى، ئاپىسى، ئىككى سىڭلىسى بىلەن 36-ئىيۇن ئايدا قورساق مۇشتاق، مانا مۇشتاق ئايدا قورسىقى ئاغرىپ، بىر كۈندىلا ئۆلۈپ قالىدۇ. ئۆلۈپ قالغاندىن كېيىن زەينۇدىن زەڭگىدە 6 ياش يېتىم قالىدۇ. بىز ئۈچ يېتىمنىڭ بىرى ئۆلدۇق. ئەسكى تاملاردا يۈرىمىز. بىزنىڭ بېشىمىزنى ھاجى مەركەمنىڭ مامىسى بار، ئاپىسى. قورسىقىمىز ئاچقاندا ئىزدەپ بېرىپ، تالالارغا چىقىدىغاندا قورقىمىز. بىر ئۆلتۈرۈۋېتەمدۇ دەيمىز. ئاپاملارنى ھەممىسىنى پاختىغا قاراڭغۇ باراڭدا ئېلىپ چىقىپ كېتىدىغۇ. بىر ياز ئاشتاق يۈردۇق. ئىككىنچى يىلى مەن كىچىككىنە 12 ياشقا كىردىم. ئۇنىڭدىن كېيىن شۇ 36-يىلى ھاجى مەركەملەر، مامايلار بىر كەپ ئاپامنى بايىقى زەينۇدىن يېتىم قالدىغۇ. بۇ يېتىملارنىڭ بېشىنى بىرىكتۈرىمىز دەپ يۇرت ئاپامنى دادامغا قوشقان، مانا ھوشۇرۇپقا. شۇنىڭ ئۈچۈن دادامدىن بىز مانداق قاغاشقا بىلمەيمىز فامىلىمىزنىڭ كىم ئىكەنلىكىنى. بىزنىڭ فامىلىمىز، مېنىڭ دادام پاسپورتۇمدا ھاكىم قىزى بار. خۇداغا شۈكرى. بوۋام يېزىلمىدى. قالغان بالىلار مانا بالىسىدىن بالىسىغا، بالىسىدىن بالىسىغا ھوشۇرۇپ. مانا نىزام دادام بەيگىنى نىزام دادام ئالدى. ھوشۇرۇپ بوۋىمىز. باقتى، قاتار قوشتى. ئارىلىقلار بىزنى ئوغلاپ پەنجىمگە ئېلىپ چىقىپ كەتتىغۇ. ئوغلايدىغان زامان. قىزلارنى ئوغلايدۇ. قازاقلار ئوغلاپ كېتىدۇ. مەن مۇشتاق بولۇپ مۇشۇ ئاڭلاشقا مېنىڭ فامىلەم ئىككى باشقا. ھۆكۈمەتنىڭ ۋويېنكوماتتا سونورova، مۇنىڭدا مەن ھوشۇرova دەپ بولمىدىم. مانا مۇنىڭدا تۇرمۇش چىققاندىن كېيىن بالىلىرىمنىڭ فامىلىسى زۇلياروۋا بولدۇم. ھازىرقى مانا مۇشۇ ۋاقتىدىمۇ شۇ ۋاقىتلاردا ئىشلىگەن نەرسىلەرنىڭ ھەممىسىنى مەن مۇندا يېزىپ تۇرغان بولسام، مانا مۇنى ئارمانغا يەتمىگىنىم ئۈچۈن ئارمان قىلىمەن. نېمە ئۈچۈن ئىشلىدىم؟ شۇ ئارمانغا يېتەلمىدىمغۇ. تۇرغان مەمەتتىن سورىساڭمۇ، ئىلكىمدىن سورىساڭمۇ بىر چېتىنى ئېيتىدۇ. ھازىر كۈنۈمغۇ يامان ئەمەس، خۇداغا شۈكرى. بىر بالام، زۇلياروفتىن بىر بالام، 16 يىل ئۆمۈر سۈردۈم، 17 يىل، 16 يىل كولخوزغا ئىشلىدى. 16 يىلغىچە تۆت بالامغا 8 يىل ئىشلىمىدىم ھەقىقەتتە. بالىلىرىمنىڭ باقىدىغان ئادەم بولمىدى، ئاپام ئۆلۈپ كەتتى. مانا مۇنۇ بالىلىرىمنى قاتار قوشۇپ، مەن چاپقان كەتمەننى دادىسى چاپمىغان. شۇنداق ئېغىر كارۋان، ئەمدى يېتىلگەن تۇرسۇن ھوشۇرۇپ قامتىغا قىسىلىپ، ئاشۇنىڭ بىللە 16 يىل ئىشلەتتى قېرىندىشىم. ئاشۇ بالام مانا مېنىڭ ئورنۇمدا بۇرۇنقى ئۆلگەن، ئۆلدى دەيمەن مەن. بۇرۇنقى تەلىمجانوفنىڭ ۋاقتىدىكى ئاشۇ ئىشلەۋاتقان شۇ كەتمەنلىرىمنىڭ ئورنىغا ئانا بالام ئىشلىدى. مانا بۇنى بالامغا مىڭ يەردىن رەھمەت ئېيتىمەن. ئەي بالام، نېمە قىلسۇن؟ مېنىڭ مۇشۇنداق ئارمانغا يېتەلمىدىمغۇ. مانا ئۆزلەر ھالىغىسى مەن شۇ بېشىمنى ئېڭىۋالمىغاندا، بېشىمنى مۇشۇنداق يىغىپ، خۇداغا شۈكۈر دەپ ياتسام، 80 يىللىق مېنىڭ ئۆمرۈم بىكار كەتتىغۇ. بىراق خۇداي تائالا ئۇنىڭغا نېقىپ كەتمەيمۇ ئىشلىگەن، مۇنى ئىككى قولۇمغا زور كەلدى. مۇشۇ ئىككى قولۇمنىڭكى كۈچى كەتتى. ئىككى قولۇمنى ماڭا ئاللا تائالا ئۆمۈرنى ياخشى بەردى. مېنىڭ ياخشى ئىشلىگىنىم ئۈچۈن ھەر قاچان ئەھۋالىمنى سوراپتىغان برىگادىرىمىز گولوۋاتسكىي. مانا، قېيىننىڭ ئەھۋالى قانداق، نېمە كېرەكلىكىنى سوراپتىغان ئادەملەر مانا ھازىر يوق. ھازىر ھەممىسى ئۆز بەگ، ئۆز خان. مانا شۇنچە يىل ئىشلەپ، ئارمان دېگەن نېمە ئاشۇغۇ. شۇنچە يىل ئىشلەپ، بىز بەش جاڭغىلا لايىق قىلىپ، 5لا گېكتار يەر ئاپتىمەن، باقىرا. مېنىڭ ھاراملىقىممۇ؟ مېنىڭ ئاللانىڭ ئالدىدا ھالال بولۇپ ئىشلىگىنىممۇ؟ خۇدايىم مانا بالام ئورنۇمدا ئىشلەپ، ئەمگىنى سىڭدۈرۈپ، مۇشۇ ئۆمۈرنى بەرسۇن دەپ تىلەۋاتىمەن. تۆت قىزى بار. تۆت قىزىنى ئوقۇتۇۋاتىدۇ. ئالدى ئوقۇش پۈتتۈردى. ئۈچىنچى قىزى مانا ئىنستىتۇتقا چۈشكىلى ياتىدۇ. ھەممە قىز دوختۇرنىڭ ئوقۇشىنى ئوقۇدى. ئىككى قىز ئىشقا ئېلىندى. چوڭ قىز 5 يىل، 6 يىل بولدى. ئالمۇتىدا ئىشلىدى. ئىككىنچى قىز ئىشلەۋاتىدۇ، ئىشنى پۈتتۈرۈپ، نەۋرەم. ئۈچىنچى قىز ئۇمۇ ئىشلەپ، قولىدا كومپيۇتېر باسقان دوكۇمېنتى بار. ئانا رايوندا ھازىر بالىلىق بولدى. مانا تۆتىنچى قىز، ئۇ قىز مانا 11نى پۈتتۈردى. 85 بال ئۆتكەزدى مانا يېقىندا. ياخشى ئۆتكەزدى. مانا بىزنىڭ ئۆزىمىزنىڭ مەھەللىدىكى بالىلار ئۈچۈن ھەممىسىنىڭ ئالدى ئاشۇ قىز. يېقىندا ئۆتكەزدى. ئەمدى بۇ قىزنىڭ ئارمىنى ئىنستىتۇتقا چۈشىمەن دەۋاتىدۇ. ئاشۇ قىزنى شۇ چۈشەرسە دەيمەن، مەن كۆرمىگەن ئارمان، يەتمىگەن ئارماننى ئانا بالىلىرىم يەتسۇن. ئاشۇ بالامنىڭ ئۆمرىنى بەرسۇن. مانا ياخشى ئەسكى ئۆيلەردىن قۇتۇلۇپ، ھەممىنى مانا تۇرمۇش. 150، 130 گېكتار كۆممىقوناق دەپ ھۆكۈمەتنىڭكى، كولخوزنىڭ، ئۆزىمىزنىڭ كولخوزى ئۆلمىدى. قايتىدىن مۇنداق بولدى. يىلدىن يىلغا گېكتار ئارتىپ، بۇرۇنقى برىگادىرىمىز، بۇرۇنقى مەن تاپقان كەتمەن يەرنىڭ ھەممىسى قولداۋاتىدۇ. بالام كۆممىقوناق تېرىپ، رابوچى برىگادىرنىڭ ئورنىدا مانا ئىشلىتىۋاتىدۇ. مەن يەتمىگەن شۇ ئارمانلارغا بالام. ئارمىنىم ئاشۇ، يەتمىدىم. مانا شۇنچە يىل ئىشلەپ 5 گېكتار يەر. بىزدىن كېيىنكىلەر قانچىلىك مانا؟ 30 سوتى، 40 سوتى، 40 گېكتار، 15 گېكتار، 12 گېكتار ھەممىسى. بۇ كېيىنكىلەر چىقتى، خىتايدىن چىققانلار. بۇلار شۇنداق قۇلكەن. بىز 5 گېكتار، بۇلار 15 گېكتار، 20 گېكتار يەرنى. مانا بۇنى بىزنىڭ بېشىمىز چۈشەنمىگەن. مانا شۇ ئارمانلار نېمىشقا ئىشلەپ، شۇ يەرلەرنى مەن نېمىشقا جىق ئالمىدىم؟ مېنىڭ قۇدرىتىم يېتەتتىغۇ، مەن ئالالاتتىم دەيمەن. نېمە ئۈچۈن بىلمىدىم. قورقۇپ، بىر تال بىر قىلىنى ئارتۇق ئالسام، خۇدانىڭ ئالدىدا گۇناھكار بولىمەن دەپ، قانچىلىك قىيىنچىلىقلار بىلەن چوڭ قىلدىم بۇ بالىلارنى. ئاڭلاشكەن. بالامنىڭمۇ خاراكتېرى توشۇن مانا مېنىڭ ئوخشاش. قورققانچاق. مەن بۇنداق قىلسام بۇنداق بولامدىكىن. ھەي بالام، مەن ھېچقانداق ئارمانغا يەتمىدىم. نېمە چاي دەيسەن؟ ھە؟ پالانچى قاراپ مۇنداق قىلىپ يۈرىدۇ. پېنسىيەگە چىقىۋېلىپ. ئۆزۈڭنى چامانغا لايىقلىساڭ. ۋاي ئاپا، بىر نېمە. ھۆكۈمەت مېنى مۇنداق دەۋاتىدۇ. ھاكىم مۇنداق دەۋاتىدۇ، ھاكىم ئاندىن بۇنى بالامنىڭ نېمىسى كىردى. ھازىر يېڭى مەلدە ئۇيغۇرلىرىمىز ئاز. ئۇيغۇرلىرىمىز نېمە ئۈچۈن ئاز بىلمەيمەن. بىزنىڭ قازاق بالىلار ھەممىسى يېتىپ، ئۇلار كېرەك قىلمىغاندا قايتىدىن ئۇلار مانا تۇردى. ئاشۇلارنى ئىشلىتىپ، شۇلارنىڭ ھەممە نېمىسىنى ئەبىسپېچىت قىلىۋاتىدۇ. سەلەركە ئۇرۇق پۈتۈن، مانا چايخانا ئىچى پولنى ئۇرۇق بولىدۇ. ھەممىسىنى. ئۇلارنى سۇغۇرۇپ، ئاشۇلارغا گاداۋايدا تۆلەيدۇ. نېمىدە؟ مانا مۇشۇنداق ئىشلار بالام. ئارمىنىم يەتمىگەن ئارمان. ھازىرمۇ شۇنى ئويلايمەن. ئۆلۈپ قالغۇچە مېنىڭ بىر نېمەمگە يېتىدىغان ھۆكۈمەت بارمىكىن دەيمەن. ئەزىز قېرىنداشلار، شۇنىڭ بىلەن بۈگۈنكى ھايات شاھىتلار پروگراممىمىز مۇشۇ يەردە ئاياغلاشتى. خەير خوش، كېلەر قېتىملىق سانىمىزدا كۆرۈشەيلى.